چي ٺڪا فائر وڃڻ اڏامڻ. هڪڙي زوردار تاڙي لڳي ميزائل گهڻي جي لاء. زوردار تاڙي لڳي ميزائل گهڻي جي لاء. شاهه زمان ٻرڙا، شاهه جان ٻرڙا، محمد وارث ٻرڙا، توهان جو علائقو ڪمال ٻرڙا آباد رهي. سائين شبير شهباز صاحب ڀڙا ڪنگ ڪوبرا مهربانيو زوار سهيل خان لغاري ويس علي رضا خان لغاري 2000 رپيا گهور. پيري جو مهربانيو ڪنگ ڪوبرا گهوڙي جي گهور 1000 رپيا مون کي ڏنئي سندس مهربانيو سائين شمير شهباز شاهه جو گهوڙي جي گهور. سڄڻ سائين توجه. ٻاهر وڃڻ اڏامڻ جيئو شاهه زمان ٻرڙا شاهه جان ٻرڙا توهان جي ڪمال ٻرڙا جا چونڪ آباد رهن ماشاءالله محمد وارث ٻرڙا مرحوم محمد خان ٻرڙي جا صاحبزادا. ٺڪا فائر وڃڻ اڏامڻ هڪڙي زوردار تاڙي لڳي ميزائل گهڻي جي لاء. شاهه زمان ٻرڙا، شاهه جان ٻرڙا، محمد وارث ٻرڙا، توهان جو علائقو ڪمال ٻرڙا آباد رهي. سوال استاد ارباب آهي، محب، بڙي غلام لي، گهوڙو سدا بهار، گهور 1000 رپيا، ريس سڄڻ ڪاڻ زرداري، پر سراڙي واري جو مهربانيو ۽ مهربانيو فاروق خان هاليپوٽي جو مهربانيو، سنڌ ملوڪ گهوڙي جي گهور 500 رپيا، سندس لک لک مهربانيو، ضلعي ٽنڊو الهيار کان آيل مهمان. رئيس مولا بخش خان سريوال، مير لکا ڏني سريوال ۽ ڀڙا. شهزادي گهوڙي جي گهور 1000 رپيا مون ڏي موڪليائون، سندن لک لک مهربانيون. علائقه سيکاٽ کان آيل مهمان، نوجوان شوقين، محمد ايوب سمي جا صاحبزادا، سڄڻ سين سدا بهارا. سدا بهار! رئيس سڄڻ خان زرداري جا ڀڙا، جيئو زرداري صاحب، تنهنجو علائقو سرهاڙي آباد رهي. مان 2000 رپيا مون ڏي موڪليا، سندس لک لک مهربانيون. هن ميلي جو اڳواڻ، رئيس مولا بخش خان سريوال، هن ميلي جو مالڪ، سڄڻ سين برسادا. برسادا! جيئو زوار سهيل خان لغاري صاحب، رئيس علي رضا خان لغاري، توهان جو علائقو شير لغاري آباد رهي. علي انور سريوال جو مهربانيو، سڀن گهوڙن جي گهور، 1000 رپيا مون کي هلي اچي ڏنائين، سندس لک لک مهربانيو. علي انور سريوال، ڪلهه کان وٺي وڏيون ڊيوٽيون، سڀن آيل مهمانن جون خذمتون، علي انور سريوال، ماشاءالله. جيئو زوار سهيل خان لغاري صاحب، ماشاءالله رئيس علي رضا خان لغاري، مهربانيو. سائين ممتو شاهه بادشاهه، سبا گهوڙي جي گهور، 1000 رپيا. سوار مالڪ پاڻا، ايڏا خوش نصيب. مير لکا ڏني خان سريوال صاحب ۽ ڀڙا، ايڏا سدا بهار، سدا بهار. جيئس رئيس سڄڻ خان زرداري صاحب، خوش هوندين. ايڏا ننڍڙا خوش نصيب. رئيس مولا بخش خان سريوال. رئيس دلبر خان سريوال، هڪڙي زوردار تاڙي لڳي برسات گهوڙي جي لاء. هڪ تاڙي، هڪ تاڙي، هڪ تاڙي، هڪ تاڙي، هڪ تاڙي. جيئو زوار سهيل خان لغاري، تنهنجو علائقو شهر لغاري آباد رهي. مهربانيو. نالي وڏو رئيس دلبر خان سريوال، 2000 رپيا پهرين، وري 2000 رپيا سڀن گهوڙن جي گهور، 1000 رپيا خوش نصيب گهوڙي جي گهور، 3000 رپيا مون ڏي وري موڪليا. خان سريوال صاحب، ماشاءالله خوش نصيب آ. تاڙي لڳي خوش نصيب گهوڙي جي لاء. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، جيئو. رئيس مولا بخش خان سريوال صاحب، خوش هوندين. مالڪ مديني وارو آباد ڪندئي. تنهنجا هي ميلا متل هوندا. مهرباني. ڌاڙيل گهوڙي جو مالڪ علي انور خان هڱورچو، سپا گهوڙي جي گهور، 2000 رپيا مون ڏي موڪلي. سائين ممتو شاهه بادشاهه جي گهوڙي جي گهور، سندس مهربانيون برسات. جيئو زوار سهيل خان موڪلي، سندس لک لک مهربانيون. سڄڻ سين مهربانيون. وڏيرو گل محمد وساڻ صاحب، شهدادپور جو دل، مون مسڪين تي مهربان، مور گهوڙي جو مالڪ، معشوق گهوڙي جي گهور موڪلي 2000 رپيا، سندس لک لک مهربانيون. رئيس وحيد خان راهو جي گهوڙي جي گهور 2000 رپيا، گل محمد وساڻ صاحب جون مهربانيون. ايڏا سبا اڃا ريجهي ويو، قدمين قدمين ٽهلي ويو سبا گهوڙي. کاٽ جا چونڪ آباد رهن. نئون شهزادو، ننڍڙو شهزادو، سڄڻ سين معشوق گولائي ۾ آهي. هيڏانهن موڪل آهي رانجهن گهوڙي جي. جيئو گل محمد وساڻ صاحب، تنهنجي شهدادپور جا چونڪ آباد رهن. هيڏانهن سنڌ ملوڪا، جيئو فاروق خان هلي. سائين توجه. وري موڪل آهي رانجهن گهوڙي جي. هڪڙي زوردار تاڙي لڳي رانجهن گهوڙي جي لاء. اڳي تاڙي، اڳي تاڙي. جيئو گل محمد وساڻ صاحب، هيڏانهن ننڍڙو شهزادو آ، عبدالغني سما، عبدالرافع سما صاحب، هيڏانهن سنڌ ملوڪا، جيئو فاروق خان هليپوٽا، تنهنجو ضلعو ٽنڊو الهيار آباد رهي. سر سبز رهي. هيڏانهن رانورو، رئيس احمد خان ٻرڙي جو گهوڙو. علائقو ڪمال ٻرڙا جيئو رئيس احمد خان ٻرڙا صاحب خوش هوندين گهوڙو رهيو راڪيٽ مهربانيون وڏيرو حيدر خان ٻگهيو راڪيٽ گهوڙي جي گهور 2000 رپيا سندس لک لک مهربانيون گهوڙو لهي ويو ساقي فقير فيصل درس جو گهوڙو يارن جو يار نوجوان ڇوڪي مون مسڪين تي مهربان فقير فيصل درس پر ضلعي ٽنڊو الهيار وارو سڄڻ سين سڄڻ سين وري صبا توجه صبا جو وڃڻ ڏس هڪڙي تاڙي لڳي کڙڪياري هڪ تاڙي لڳي تاڙي هڪ تاڙي لڳي تاڙي. سائين ممتو شاهه بادشاهه تنهنجي ڪنري جا چونڪ آباد رهن هيڏانهن سنڌ ملوڪ جيئو فاروق خان هاليپوٽا تنهنجو ضلعو ٽنڊو الهيار آباد رهي مهربانيون. جيئو رئيس وحيد خان راهو تنهنجي سڪرنڊ جا چونڪ آباد رهن هيڏانهن سنڌ ملوڪ جيئو فاروق خان هاليپوٽا صاحب. سڄڻ سين توجه صبا توجه صبا گهوڙي جي موڪل آهي. سڄڻ سين وري صبا توجه صبا جو وڃڻ ڏس هڪڙي تاڙي لڳي کڙڪياري هڪ تاڙي لڳي تاڙي هڪ تاڙي لڳي تاڙي. سائين ممتو شاهه بادشاهه تنهنجي ڪنري جا چونڪ آباد رهن هيڏانهن سنڌ ملوڪ جيئو فاروق خان هاليپوٽا تنهنجو ضلعو ٽنڊو الهيار آباد رهي. مهربانيون. معشوق رئيس وحيد خان راهو جي گهوڙي جي گهور 1000 رپيا محب خان ڪيريي جون مهربانيون يارن جو يار آهي محب ڪيريو. سڄڻ سي ڀري ڌاڙيلا وڏيري غلام رسول وساڻ جو نئون گهڙو وڃڻ ڏس ماشاءالله جيئو غلام رسول وساڻ صاحب هيڏانهن سنڌ سلطان اڃا ٽلي پيو ملي پيو. معشوقا معشوقا تاڙي لڳي هيڏانهن صبا صبا معشوقا صبا. وحيد خان راهو صاحب حاجي امتياز خان راهو سڄڻ سي سنڌ سلطان آ سلطان سنڌ آ هيڏانهن. آباد رهن. سڄڻ سين سنڌ سلطان آ، سلطان سنڌ آ، سنڌ سلطان جو وڃڻ ڏس خط کڻي پڄڻ تاري لڳي. سائين علي رضا شاهه بادشاهه ادا راڪيش جيئو حيدر. سڄڻ سين موت ويل بڻ، رئيس انتظار خان مري صاحب. ڪار ميوو لاشاري اسان جي گهوڙن جي پينڊال ۾ موجود آهي، ان کي به موسٽ welcome دل جي گهرائين سان. جيئو نالي وڏا دلبر خان سريوال، عنايت علي خان سريوال، آصف خان سريوال، انور خان سريوال، توهان جا هي ميلا متل هوندا جنگل ۾ منگل. ماشاءالله. سڄي سنڌ لکپتي اڃا ريجهي ويو. سردار فواد خان آپن صاحب جو گهوڙا هتان سنڌو بادشاهه قدم قدم تي هلي ويو. گهوڙو گهمي ويو راڪيٽ حيدر خان ٻگهيي صاحب جو گهوڙا. ماشاءالله سڄڻ سين توجه گهوڙو ميدان ۾ لهي ويو دلير وڏيري عبدالغني سمي صاحب جو گهوڙا عبدالرافع سمي جو مهرباني. ساقيا نعرا حيدريا جيئو فقير فيصل درس تنهنجو ضلع ٽنڊو الهيار آباد رهي صدقه محمد خان راهو محمد اسلم راهو توهان جو علائقو شهمير راها شهمير راهو آباد رهي ماشاءالله سڄڻ سين توجه دلير گهوڙو ميدان ۾ لهيو عبدالغني سمو صاحب عبدالرافع سمو محمد ايوب سمي جا صاحبزادا سيکاٽ کان آيل مهمان سڄڻ سين هيڏا لکپتيا سردار فواد خان آپن صاحب جو گهوڙو هڪڙي زوردار تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي جيئو سردار فواد خان آپن صاحب تنهنجو ضلعو مٽياري محمد خان راهو محمد اسلم راهو توهان جو علائقو هالا براج شهمير راهو آباد رهي ماشاءالله. سڄڻ سيٺ وجهه انگريز جون رانديون ۽ ريجهڻ ٽلي پيو وڃان انگريز گهر ايڏا لکپتي آ اوٽيون موٽيون ڪوئي به جيئو پر صاحب تنهنجو ضلعو مٽياري آباد رهي سردار التمش خان آپن صاحب خوش هوندين مالڪ مديني وارو آباد ڪري توهان جي پياري لنڊ جا چونڪ آباد رهن ايڏا ٽلي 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 گهوڙي جو نالو آهي ٽلي جيئو عبدالغني سمو عبدالرافع سمو محمد ايوب درس توهان جو واريان موري آباد رهي ايڏا سنڌو بادشاهه ايڏا لکپتيا. جيئو سردار فواد خان آپن صاحب، سڄڻ سين دلير، جيئو عبدالغني سما، سخت حاجي خان نانگور صاحب، تنهنجي پياري لنڊ. حاجي محمد اشرف درس، محمد شريف درس. سخت عبدالرافع سما، توهان جي سيکاٽ آباد رهي، سر سبز رهي، ماشاءالله. ماشاءالله واه سردار فواد خان آپن صاحب مالڪ مديني وارو آباد ڪندئي زبردست سيٽنگ. سڄڻ سي ايڏا فخر سنڌ. هڪڙي تاڙي لڳي زوردار سنڌو بادشاھ لا. منظر خان نانگور صاحب تنهنجي پياري لنڊ جا چونڪ آباد رهن ماشاءالله ۽ سڀني علائقي واسين سان اپيل آهي صبح جو ٺيڪ اٺين بجي گهوڙا هلندا اڃا رات ٻيا گهوڙا اچن پيا سڀاڻي. سڄڻ سي فخري آ ماستر حاجن خاصخيلي جو گهوڙو ننڍڙو فخري سنڌ هڪڙي زوردار تاڙي لڳي لڳي تاڙي صدقه ماستر حاجن خاصخيلي صاحب خوش هوندين مالڪ مديني وارو آباد ڪندئي. محمد يوسف بروهي جي گهوڙي جي گهور ۽ سڄي سنگت جي گهوڙن جون گهورون 2000 رپيا سوار ميوي لاشاري جون مهربانيون يارن جو يار آهي مسڪين ميوو لاشاري ان جون مهربانيون. سڄڻ سين توجه ننڍڙو جاني من ادا فقير سنگھ ماستر حاجن. باقي جا پنهنجي پيسي گيري جا چونڪ آباد.